رياح التوتر السياسي تملأ الشوارع بالأخص بعد سماع شهادة الرئيس تيلانسكي في قضية أولمرت. هذه الشهادة ضعضعت وهزت السياسة في إسرائيل، مما جعلت وزير الدفاع الإسرائيلي أهود باراك بالخروج أمام الإعلام والتصريح بأن أولمرت عليه الرحيل أو الاستقالة أو الذهاب إلى البيت. לאור המצב שנוצר וכובד האתגרים שבפני מדינת ישראל, החמאס והחזבאללה, סוריה ואיראן, החיילים השבויים והתהליך המדיני, אני לא חושב שראש הממשלה יכול לנהל במקביל את הממשלה וגם לטפל בנושא האישי שלו. לפיכך, משיקולים של טובת המדינה ושל הנורמה הראויה, אני חושב שראש הממשלה חייב לנתק את עצמו מהניהול היומיומי של הממשלה. הוא יכול לעשות את זאת בכל אחת מהדרכים הפתוחות בפניו, השעיה או חופשה או התפטרות או נבצרות, לא אנחנו נקבע. الجميع ظن قبيل هذا المؤتمر الصحفي بأن باراك سوف يخرج من الحكومة، لكنه على العكس صرح بأن كديمة عليها اختيار قائد جديد وبأن الحزب العمل سوف يقف معه. مفلجت كديمة تצטרך לעשות חשבון נפש ולבחור את דרכה ואת ראשה, ועם מי שיחליפו שם נהיה מוכנים לשקול שילוב ידיים. الإمكانية الثانية التي يتحدث عنها باراك إذا لم تختار كديمة قائد جديد هو الذهاب إلى انتخابات جديدة مبكرة تحل الأزمة الحالية، وبأن فوز حزب العمل في هذه الانتخابات هو أكيد جدا. במידה וקדימה לא תפעל ולא תקום בכנסת הזאת ממשלה שהיא לרוחנו, נפעל לקביעת מועד מוסכם ומוקדם לבחירות. אינני חושש מבחירות, איננו חוששים מבחירות. בבחירות הציבור יכריע ואני מאמין שאנחנו ננצח בהן. كما هو معروف بأن أيضا باراك كان متورطا ومتهما بقضية فساد سميت قضية الجمعيات، لذلك أحد الإعلاميين قام بسؤاله حول هذا الأمر. אני לא מתכוון להתייחס לכל קשקוש שנשמע. אני חוזר ואומר למעלה הטענה ההיא, קח את כל מה שיש לך ולך איתו מיד למשטרה. هذا المؤتمر لم يفاجئ الكثير من الإسرائيليين، بالأخص بعد أن توقع الجميع بأنه سوف يعلن عن انتخابه وانسحابه من الحكومة، وكذلك لم يحدد موعد الانتخابات التي تحدث عنها في المؤتمر، بما يعني بأن باراك غير أكيد من المستقبل القريب.